بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. وبعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر، والشفع والوتر، والليل إذا يسر. وقال تعالى: فصل لربك وانحر. منی محترمیں واجہ و برات و عزیز دوستاں، مرچی انشپی مئے شمئے پاکستان ءَ اور خلیجی ملکاں دوشی شپ ءَ ذوالحجہ مبارکیں ماہ ءَ گندگ بوتہ و مرچی باندا پاکستان ءَ ذوالحجہ اولی روچیں اور خلیجی ملکانی توکا دومی روچیں۔ شمئے پاکستان ءَ انشاءاللہ 29 تاریخ ءَ تقریباً عید بی اور خلیجی ملکانی توکا 28 تاریخ ءَ عید بی۔ اے دہیں روچ مئے شمئے زندگی توکا، مئے شمئے عمر توکا انتہائی قیمتی اور انتہائی اہمیں روچاں۔ اللہ رب العزت ءَ سال و ماہانی توکا لہتے انچیں روچ انتہائی قیمتی اور انتہائی اہمیں روچ ایر کتگاں۔ اور آ روچانی توکا اللہ رب العزت ءَ نیکیں عمل ءِ، صالحیں عمل ءِ، دعا و استغفار ءِ یک بلاہیں اجر و ثواب ایر کتا۔ ہمے وڑا اللہ رب العزت اے روچانی عظمت ءِ ہم قسما وا، والفجر وليال عشر۔ اللہ تعالی فرمانی، منا فجر قسم ہے اور آخری دہیں، وليال عشر، اور اولی دہیں روچانی۔ ادا اہل علم، مفسرین گوشاں کہ لیال عشر چہ مراد ذی الحجہ اولی دہیں روچ انت۔ دگہ روایتی ہستیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ اے دہیں روچ رمضان آخری دہیں روچاں چہ انگا افضل تراں بنیت عمل و ثواب، چاہے آ روچگ بہ بی، سوائے فرض روچگاں۔ فرض روچگ رمضان آ فرضاں، نفلی روچگانی توکا اے روچانی روچگ، اے روچانی توکا نماز وانگ، اے روچانی توکا دعا و استغفار کنگ، اے رمضان شریف ءِ آخری دہیں روچاں چہ انگا افضل تر و شرتر انت۔ تو لہذا مئے شمئے زندگی توکا اے وڑیں روچ باریں پدا مارا شمارا نصیبا بی یا نبی۔ اے سال توکا ذی الحجہ 10 روچ انت، سال توکا رمضان یک ماہے اور ہمے وڑا محرم 10 تاریخ اور 9 تاریخ روچگ، عرفات روچ، روچگ دارگ کہ آ ہمے دہیں روچانی توکا، ہمے اولی ذی الحجہ دہیں روچانی توکا کیت ہیں۔ تو دہمی تاریخ کہ آ عید روچیں، آ روچا مردم روچگ مبی، بلے 1 ذی الحجہ بگر تا 9 ذی الحجہ اے پوریں روچگانی روچگ دارگ بلاہیں ثواب، بلاہیں اجرے۔ اے روچاں کثرتا گوں قرآن تلاوت کنگ، زیادہ نفل وانگ، دعا و استغفار کنگ، وتی گناہاں چہ بخشش اور معافی لوٹگ اور وتی بقیہ زندگی ءَ استوار کنگ ءَ و صحیح کنگ ءَ چہ اللہ رب العزت ءَ دعا کنگ اور توفیق لوٹگ چہ اللہ کہ مارا توفیق بداں۔ اے اہمیں روچ انت۔ اے روچاں عام روچانی وڑا مہ سمجھیں۔ اے روچانی توکا فضولیں میٹنگ، فضولیں گفتگو، فضولیں دیوان، فضولیں جلسہ، فضولیں پروگرامانی توکا شرکت مہ کنیں، بلکیں وتی وقت ءَ قیمتی بہ بنائینیں۔ اے دہیں روچ اللہ ءِ بندگی عبادت ءِ روچاں، وتی اصلاح ءِ روچاں، اللہ ءِ راضی کنگ ءِ روچاں، وتی گناہانی بخشش و معافی لوٹگ ءِ روچاں۔ اے روچانی توکا وتی قیمتی وقت ءَ زیادہ تر گوں اللہ ءَ، وتی قرآن ءَ، گوں اللہ ءِ راضی کنگ ءَ بگوازینیں کہ باریں آئندہ سالی ءَ مارا پدا اے دہیں روچ نصیبا باں یا نہ باں۔ خاصتاً وتی میتانی واسطہ، مئے ہما برات و عزیز کہ آ لاپتہ و گار انت، آہانی مات و گہار پریشان انت، آ مئے ہم خون انت، مئے اسلامی برات انت، مئے اسلامی جگر انت، چاہے ہر قومے بباں، مسلمان انت۔ اور ہمے وڑا بیمار کہ ہستاں، دا اسپتالانی توکایاں، لوگانی توکایاں، اے بیمارانی واسطہ دعا لوٹگ، وتی جند اصلاح، وتی اولادانی اصلاح، وتی ملک امن و امان واسطہ دعا لوٹگ، وتی ملک توکا حکمرانانی نیک و صالحی دعا لوٹگ۔ اے درست ہما دعایاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا اے دعایانی ترغیب داتا اور اللہ ہم اے دعایانی سرا راضی بی اور اللہ رب العزت ملائکہ ہم شمئے واسطہ دعا کنا۔ تو لہذا اے دہیں روچاں اللہ بندگی عبادت بگوازینے، اللہ راضی بکنے، اللہ کرا دعا و فریاد بکنیں کہ اللہ مئے اصلاح بکن، مئے ملک و حاکمانی اصلاح بکن، مئے اولادانی اصلاح بکن، مئے حال و احوالانی اصلاح بکن۔ اے اللہ مارا چہ فتنہ، فساد، بیماری، پریشانی، قتل و غارت گری، حاسدانی حسد، زہرآمدانی زہرآمدی، قاتلانی قتل، فتنہ بازانی فتنہ بازیاں، ساحرانی سحرا، جادوگرانی جادوگریا، بے حیایانی بے حیائیا، اے اللہ مارا، مئے فرزند و عزیزانا، مئے ماس و گہارانا، مئے برات و عزیزانا، مئے تمام جمیع امت محمدیہ، مارا مسلماناں بہ بچاریں۔ عالم اسلام اتفاق اور اتحاد بکن قرآن و سنت سرا۔ مارا شریں حکمران نصیبا بکن کہ آ مئے حقا بدیاتنت، ما آہانی حقوقا ادا بکناتیں اور آ مئے حقا بدیاتنت، پر مئے حقا شر بباتنت، مئے سرا ظلم مکناتنت، مئے حق و حقوقا ادا بکناتنت۔ ہمے دعایاں ما اللہ کرا بلوٹیں، اللہ قادریں۔ اللہ رب العزت مارا چارگائیں کہ باریں ما چونیں دعا لوٹیں، ما وتی اصلاح بکنیں، وتی اصلاح کنیں، گڑا اللہ رب العزت مئے حاکمانی ہم اصلاح کن، مئے سرا دینداریں و شریں حاکم مسلط کن، ہما کہ آ چہ اللہ ترسنت، ہما کہ آ ظلم نہ کننت، ہما کہ آ اللہ حکماں مئے سرا نافذ کننت، مارا خدائی حکمانی مطابقا زندگی گوازینگ سرا حکم دینت و بدیں کارا چہ مارا روکنت۔ اللہ رب العزت اے وڑیں حکومت اور اے وڑیں حکمران ہما وقتا نصیبا کن کہ ما وتی حالاتاں، وتی بدیں عملاں، وتی بدیں کرتوتاں، وتی بدیں نیتاں یلہ بدیں اور قرآن و سنت مطابقا وتی اصلاح بکنیں۔ تو اللہ تعالی مئے حاکمانی اصلاح کن۔ اے مئے شمئے وتی جند دستائیں۔ انچو کہ اللہ تعالی فرمانی، ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ اللہ تعالی ہچ قوم حالتا آ وقتا تک بدل نہ کن، جب تک آ قوم وتی بدیں عملاں، وتی بدیں کرتوتاں، وتی کفر و شرکیاتاں، وتی بدعاتاں، وتی بے نمازیاں، وتی بے روچگیاں، وتی خرابیں گپاں، خرابیں گوشدارگاں، خرابیں کمائیا یلہ مدنت، وتی اصلاح مکن، وتارا بدل مکن، تو اللہ تعالی آ قوم ہما خرابیں حالات کہ آئی سرا مسلط انت، آہاں آ وقتا تک بدل نہ کن، جب تک آ قوم وتی اصلاح نہ کنت۔ تو لہذا مارا شمارا قرآن و سنت مطابقا کہ ما وتارا مسلمان گوشیں، ما وتارا مومن گوشیں، ما اللہ رحمتانی امیدوار وتارا گوشیں، تو مارا ہما عمل کنگ لوٹاں، ہما عقیدہ زورگ لوٹی، ہما منہج زورگ لوٹی، ہما فکر زورگ لوٹی کہ آ اللہ رحمتاں، اللہ وتی رحمتاں مئے طرفا متوجہ کن، اللہ وتی رحمتانی حقدار مارا بنائینی، اللہ گوں وتی رحمتاں مارا جنت الفردوس تا داخل کن، چہ وتی غضب، چہ وتی ناراضیاں مارا بچارینی۔ ہما عملاں بکنیں، ہما عقیدہ یا بزوریں، ہما منہجا بزوریں، آ منہج، آ عقیدہ، آ فکر مارا چہ اللہ قرآن اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح حدیثاں چہ معلوم بی۔ تو لہذا اے چندے گزارشات تاں شمئے خدمتا، وتی ناقصیں عقل، وتی ناقصیں علما شمئے خدمتا پیش کتاں۔ اللہ تعالی منا اور منی گوشداروکاں، منی برات و عزیزاں، منی مات و گہاراں درستانا نیک و صالحیں عمل کنگ توفیقا بدیات۔ اللہ مئے علاقیانی فتنہ و فساد و بدامنیانا ختم بکنات، مارا یک مشت و یک جان بکنات، یکے دومی ءِ خیرواہ ببنائینات، یکے دومی ءِ فائدہ رسینگ ءِ، یکے دومی ءِ خیرواہی ءِ، یکے دومی ءِ نصیحت کنگ ءِ، یکے دومی ءَ نیکیں کار حکم دیگ ءِ، یکے دومی ءَ بدیں کارا چہ روکگ ءِ توفیقا بدیات، وتی جند اصلاح کنگ ءِ توفیقا بدیات۔ اللہ تعالی مئے ہما عزیز و رشتہ دار کہ آ چہ دنیا ءَ وفات بوتگ و شتگ انت، چندے روچ توکا مئے لہتے برات و عزیز کہ آ جنگ بوتگ انت یا آ وتی موت ءَ اللہ ءَ چہ دنیا ءَ برتگ انت، مئے واجہ شیخ اقبال صاحب، واجہ عبدالرحمن، واجہ شیر دل اور واجہ نور محمد مئے گرچیر ءِ اور اے دگہ عزیز و اقارب کہ ہرچی کہ وفات بوتگ انت، یا جنگ بوتگاں۔ اللہ تعالی درستانی گناہاں معاف بکنت، خطا قصوراں درگزر بکنت، آہاں جنت الفردوس تا نصیبا بکنت۔ اللہ تعالی مئے شمئے علاقہ توکا قتل و غارت گریاں ختم بکنت۔ اللہ تعالی شتگیں رفتگیں وتی عظیم رحمتاں گوں پیش بیایات کہ آ گناہگار بوتگاں، بلے اللہ توحید اقرار کنوک بوتگاں، مسلمان بوتگاں، اللہ دین اش دوست بوتگ، گوں اللہ و اللہ رسول گوں آہاں محبت بوتگ۔ اللہ تعالی آہانی سرا وتی رحمتاں نازل بکن اور آہانی مغفرتا بکن۔ مارا نیک و صالحیں کار کنگ توفیقا بدیات۔ اللہ وتی رضایا مئے شمئے سرا شامل بکنت، وتی ناراضیاں چہ مارا ببچارینات۔ أقول قولي هذا، أستغفر الله لي ولكم ولسائر المسلمين.